میرے مربی، میرے مشفق و مہربان، جنہاں دے قدماں دے اندر ٻہہ کے چار لفظ سکھے ہیں۔ استاذ عم حضرت اقدس حضرت مولانا نسیم احمد صدیقی صاحب دامت برکاتہم العالیہ، استاد الحدیث و تفسیر جامعہ عبداللہ ابن مسعود خانپور، اپݨے پتر دے بارے، اپݨے ٻال دے بارے، اپݨے شاگرد دے بارے اتنے بڑے جملے فرمائے نے۔ اللہ میرے استاداں دے علم و عمل، عمر، صحت دے اندر برکت عطا فرماون۔ میں رب دے قرآن دا محتاج ہاں، آپ وی رب دے قرآن دے محتاج ہو۔ اہل سنت والجماعت دا عقیدہ ہے کہ ایصال ثواب برحق ہے اور ثواب پڄدے۔ ننگے کوں کپڑا پواؤ، ثواب پڄدے، بکھے کوں کھاݨا کھواؤ، ثواب پڄدے، پیاسے کوں پاݨی پلاؤ، ثواب پڄدے، بھلے کوں راہ لاؤ، ثواب پڄدے۔ فرق اتنا ہے، ہر شے دا ثواب بعد اچ پڄدے، رب دے قرآن دا ثواب پہلے پڄدے۔ ایں واسطے رانا صاحب نے وی اے طریقہ اختیار کیتے کہ جسمانی خیرات بعد اچ، روحانی خیرات پہلے۔ میری عادت ہے کہ اگر کوئی ڳالھ سمجھ آوے تاں رب دا ناں گھنݨا چاہیدا۔ اے سبحان اللہ، اے میرے خاندان دا ناں نہیں، میرے اکابر دا ناں نہیں، کیندا ناں ہے؟ سارے ٻولو چا، کیندا ناں ہے؟ اور ݙوجھی مزدوری اڄ اے کرنی ہے کہ جتھاں میرے سوہݨے تے من موہݨے محمد عربی صلی اللہ علیہ وسلم دا نام نامی، اسم گرامی آوے، تاں مومن بݨ تے، عاشق بݨ تے، دیوانہ وار میرے نبی دی ذات تے درود چا پڑھیں، اتھاں مکدا پیا ہوسے، گنبد خضرا تے پڄدا پیا ہوسے۔ مزدوری کرنی چاہیدی ہے میاں۔ دنیا دیاں مزدوریاں کریندے ہیں، لوگ مزدوریاں کھا ویندن۔ لیکن کݙی دین دی مزدوری کر تے ݙیکھ، میرا رب آہدے تیرے گمان توں زیادہ تیری جھولی بھر ݙیساں۔ عقیدت، عبادت، ثواب دی نیت دے نال درود پاک بآواز بلند پڑھو چا۔ مناسب ہے کہ انہاں دا تعلق، انہاں دا پیار کجھ زیادہ ہے، اگر تھوڑا تھوڑا قریب تھی آسو تاں آوݨ والیاں واسطے جگہ بݨ ویسی۔ اللہم صل علی الامی وعلی آلہ وصحبہ وبارک وسلم ثم صلوا علیہ۔ الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أحمد المجتبى محمد المصطفى وعلى آله وأصحابه بدر الدجى، أما بعد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. وقال الله تبارك وتعالى في مقام آخر: ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. وقال النبي صلى الله عليه وسلم: إن الجنة تحت أقدام الأمهات. وقال النبي صلى الله عليه وسلم: لو كان بعدي نبي لكان عمر. وقال النبي صلى الله عليه وسلم: الحسين مني وأنا من الحسين. وقال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة. صدق الله وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اے بݨ ونڄ زیر زبر نہ بݨ تے متاں خالق پیش چا پاوی۔ اوندی کہیں مخلوق تے ظلم نہ کر، متاں قہر خدا دا آوی۔ دھن دولت رب کھس وی گھنی، متاں ڳلیاں وچ پھرواوی۔ اوندے قہر غضب توں ݙر ونڄ خاکی، شالا رب رحمت فرماوی۔ لکھاں چن چڑھن بھاویں عید والے تے، ساݙے مدنی دے ہن آثار وکھرے۔ تاریاں رونق اس توں بخشی، اوندے دنداں دے ہن چمکار وکھرے۔ کوئی منے یا نہ منے، اوندی دید دے ہن طلبگار وکھرے۔ او یار تاں سوہݨے دے سارے ہن، پر صدیق عمر وفادار وکھرے۔ میں نوکر آل محمد دا، ساݙی جند تے جان حسین۔ ݙتے پتر بھرا سب راہ خدا، لایا ٻہوں احسان حسین۔ ہے یاد اڄ تئیں اوہ قاریاں کوں، جیویں پڑھیا قرآن حسین۔ حفیظ قبر تے لکھ ویسوں، ساݙا دین ایمان حسین۔ درود پڑھسیں سرور ملسا تے خواب اندر حضور۔ توں جو وی کوثر خدا توں منگسیں، نبی دے صدقے ضرور ملسا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام حضرات اکابر، اساتذہ، علماء کرام، قراء کرام اور ضلع رحیم یار خان دے سیاسی، سماجی بزرگو، دوستو اور طالب علم ساتھیو، اڄ دا اے تعزیتی اور ایصال ثواب دا پروگرام اساݙے میزبان معظم خادم العلماء، خادم الاولیاء، دین پوریاں دے نال اپݨی عقیدت دا سفر جاری رکھݨ والی شخصیت بھائی رانا انعام اللہ صاحب حفظہ اللہ دی والدہ مرحومہ مغفورہ دے ایصال ثواب دے کٹھ دے اندر شریک ہیں۔ اڄ دا کٹھ اے ہے کہ اس پروردگار دا تذکرہ کر تے، اوندے محبوب دا تذکرہ کر تے، اوندے محبوب دے اصحاب تے اوندے محبوب دی آل دا تذکرہ کر تے آخر دے اندر منت لاوݨی ہے کہ ربا، تیرے علاوہ بخشݨ والا کوئی نہیں۔ سبحان اللہ، میری مجبوری ہے۔ ربا، تیرے علاوہ حاجت روا، تیرے علاوہ مشکل کشا، تیرے علاوہ روندیاں کوں رہاوݨ والا، اڄڑیاں کوں وساوݨ والا۔ اللہ، اساں تیرے دروازے تے آ تے اقرار کریندے ہیں، سفارش کرݨ دے قابل نہیں، مگر تینوں تیرے محبوب دا واسطہ۔ مینوں سبحان اللہ دی خیرات چاہیدی ہے، دل کرے تے سبحان اللہ ݙیو۔ اللہ اکبر۔ دین پوریاں ساری زندگی اللہ اللہ سکھائے، درخواستیاں نے ساری زندگی اللہ اللہ سکھائے۔ اڄ آکھو نا عبداللہ درخواستی دے انداز، سب کہو سبحان اللہ، اچی آکھو سبحان اللہ۔ توجہ میاں میرے ول۔ اے موت دے تݙے دے اتے آئے ٻیٹھے ہیں ایصال ثواب دی محفل دے اندر۔ یارا، اڄ سفارش مولانا استاد نسیم احمد صدیقی صاحب قرآن پڑھ تے ٻیٹھے کریندن۔ اڄ استاد قاری عبدالرشید صاحب قرآن دی تلاوت کر تے سفارش ٻیٹھے کریندن۔ اے رشتہ دار، اے سڄݨ تے ٻیلی، اے انعام اللہ دے ٹھرݨ تے ملݨ والے، آکھو درود پڑھ تے سفارش ٻیٹھے کریندے نے۔ سفارش کیا ہے؟ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ سبحان اللہ۔ مہربانی، اللہ عمر اچ برکت ݙیوے۔ او میاں توجہ میرے ول آ، یار ماواں ٹھنڈیاں چھاواں ہوندیاں نے، اللہ دی قسم ہر کہیں دے بغیر وقت گزر سڳدا ہے، لیکن ماں دی ممتا دے بغیر وقت نہیں گزر سڳدا۔ یار میرے توں پچھ ماں دا مقام کیا ہے؟ اللہ دی قسم سیدنا ابو ہریرہ دا کردار ݙسیندے۔ فرمایا، سوہݨا لجپال نبی آ، میں جیڑھے ویلے آپ دی زیارت کردی ویندا، میری ماں مینوں تھپڑاں مریندی ہے، ماں دے تھپڑ قبول ہن، میری ماں میکوں لاٹھیاں مریندی ہے، مینوں ماں دیاں لاٹھیاں قبول ہن۔ ماں دروازہ نہیں کھلیندی، ماں دا دروازہ نہ کھولݨ قبول ہے، لیکن سوہݨا لجپالا، مہربانی کر، ماں مینوں دروازے تے آوݨ ݙیوے تے بھاویں نہ آوݨ ݙیوے، میں ابو ہریرہ دی ذات ہے کہ تیری غلاماں دا ضرور۔ بولو میاں، بولو میاں، آکھو جا سبحان اللہ۔ آکھو پتر او نہیں جیڑھا چونڈا پکڑ تے کتی کھڑا سݙیندے۔ آکھو پتر او نہیں جیڑھا بیوی کوں اہمیت ݙے تے ماں نوں نوکرانی پیا بݨیندے۔ آکھو پتر او نہیں، ستے پتراں دی ماں غیر دے تھپیاں ٻیٹھی ٻدھیندی ہے۔ ستے پتراں کوں پالݨ والی غیر دے دروازے دے اتے بھیک ودی منگدی ہے۔ او نالائقا، جیڑھا چاہ دی پیالی پلاوے، اوندے تے نوکریاں کرے نہیں، جیڑھا روٹی دا گرا کھاوے، اونوں تے اپݨا محسن تے اپݨا رہبر پیا آہدی، جیڑھا کپڑے دا سوٹ گھن ݙیوے، اوندے تے احسان گنویندا تھکدا نہیں۔ خیال تاں کر، جیڑھا کھاوݨ دا ݙا نہ آندا، آکھو کھواوݨ والی وی اماں، تے جیڑھا پیوݨ دا ݙا نہیں آندا، آکھو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محبت نال آکھو سبحان اللہ۔ اللہ میرے اتے کیندا احسان ہے؟ اللہ فرمایا، عبادت میری کر، خدمت پیو ماں دی کر۔ مینوں سپیکر ݙے تے میں شعر سݨاواں۔ آکھو جا سبحان اللہ۔ ہائے قربان ہو ونڄاں، ناراض نہ تھیویں۔ میں جیڑھا استاد حضرت صدیقی صاحب دے کول سبق پڑھیا، میں او سݨاوݨا چاہندا۔ مینوں کسے دے قدماں دے اندر جنت نظر نہیں آندی۔ ہاں یار، نماز پڑھ جنت ملسی آ، روزہ رکھ جنت ملسی آ، حج کر جنت ملسی آ، لیکن میرا رب آہدے ماں دے قدماں دے تلے میں جنت رکھ چھوڑی ہے۔ خیال کر، او بیت اللہ دے اندر ویسے، سفر کر تے ویسے جنت تاں ملسی آ۔ آکھو گرمی دا وضو کر تے نماز پڑھ تے جنت تاں ملسی آ۔ لیکن اللہ اکبر، ماں دا چہرہ او چہرہ ہے۔ میرے آمنہ دے لال محمد کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندے نے، فرمایا، ایمان تے محبت دی نگاہ دے نال پیو ماں دا چہرہ ݙیکھݨا تیرا کم ہے، تے حج عمرے دا ثواب عطا کر ݙیوݨا میرے خدا دا کم ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ آکھو جا سبحان اللہ۔ سبحان اللہ۔ لیکن شاہ جی فرمیندے ہن، پیر عبدالکریم شاہ صاحب، کہ نیک نصیب جنہاں دے ہوندے، بولو میاں، تے بݨ ویندے نیک سبب، دل کوں پاک کر چا۔ تمل پوویے وت رب، اے کالے مول نہ تھیندے بگے۔ بھاویں 100 من صابن لئیے، منافق دا دل پاک نہیں ہوندا، توڑے پڑھ قرآن سݨائیے۔ او رانا صاحب دی دعوت تے آوݨ والو، دل کرے تے پڑھو چا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ۔ ہاں میاں، میاں، توجہ میرے ول۔ میرا شاہ فرمیندے، ساݙا کم قرآن سݨاوݨ، کوئی منے یا نہ منے، ݙوہیں جہان ماریا ویسی، جیڑھا حد قرآن دی بھنے۔ اے بازار فنا دا بھائی، اتھوں لݙ ڳئے، کوئی تاں وپاری ہے، کوئی اپݨی آپ بچا کر ڳئے، کوئی کھیت لٹا ڳئے ساری ہے۔ اگر سودا زبردستی دا تے نہیں ملݨی رقم ادھاری ہے۔ ایہا ڳالھ فقیر دی یاد رکھیں، متاں ونڄے یار وساری ہے۔ اللہ دی قسم، نصیب تھئی ہے۔ جلیل القدر پیغمبر جناب سیدنا موسیٰ علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام طور سینا دے اُتے ویندن، اللہ دے نال ڳالھیں کریندن۔ لیکن یار رحیم یار والے، ماں دی ممتا کیا ہے، ماں دا پیار کیا ہے، ماں دی دعاواں دے اندر رب نے طاقت کتنا رکھ چھوڑی ہے۔ اللہ دا کلیم پیغمبر دی اماں جیڑھے ویلے اللہ دی مہمان ہو چکی ہے، قبر دا گھر تے قبر دی مہمان بݨ چکی ہے۔ اللہ دا نبی طور سینا دے اُتے قدم پیا رکھیندے۔ اللہ فرمائے، میرا کلیم، ہݨ قدم سنبھال سنبھال تے رکھیں، ہݨ اماں والا کوئی نہیں۔ ہائے، نبی کوں وی ماں دی ضرورت ہے۔ ٻول یار۔ اے تے گل آغا توں پچھ، جیڑھا ماں کوں پہاڑاں دے اندر رول تے آیا ہے۔ اے تے اوں یتیم توں پچھ جیندی ماں مر ڳئی ہے۔ جوانی چڑھ ڳئی ہئی، گبھرو بݨ ڳئی ہئی۔ رقبے دا ماݨ کریندی، بدلے دا ماݨ کریندی۔ اللہ دی قسم، تیری ساری کائنات دی جائیداد آکھو ماں دے قدماں توں قربان کر ݙیوے۔ رب محمد دی قسم، میرے پیر سیف الرحمان درخشانی رحمت اللہ تعالیٰ علیہ فرمیندے ہن، فرمائنا، جیڑھے ویلے ہر کوئی چھوڑ ونڄے، آکھو نہ رب چھڑیندے، نہ ماں چھڑیندی ہے۔ اچھا، ٻولو یار، ٻولو۔ سبحان اللہ، سبحان اللہ دی خیرات ݙے سڳدے وے۔ آکھو جا، آکھو جا، سبحان اللہ۔ ہائے، ذرا شعر دا ݙے یار، آکھیا سو ایندا منہ میں تو کر تھوڑا جیہا، میں تھوڑا جیہا شعر سݨاواں اپݨے سڄݨاں کوں۔ آکھو جا، سبحان اللہ۔ ہاں یار، جیڑھے ویلے ماواں مر ویندن، اللہ دے نبی دی شان ݙیکھ، امام الانبیاء دا لقب، خاتم الانبیاء دا لقب، سید الاولین والآخرین، امام الانبیاء، مقصود کائنات محمد کریم صلی اللہ علیہ وسلم۔ یار، جیڑھے ویلے 1,24,000 دا لشکر سائی دے پچھوں پیا ٹردے، نبی دے پسینے کوں اپݨے واسطے خوشبو دے طور تے استعمال پئے کریندن۔ حضور دے زمین تے لڳݨ والی مٹی مبارک، اللہ دے قدماں دے، نبی دے قدماں دی مٹی مبارک کوں اکھاں دا سرمہ پئے بݨیندن۔ میرے نبی حج واسطے ویندے پئے ہن، رستے دے اندر اس مقام توں آمنہ دے لال دا گزر ہویا ہے، جتھاں 7 یا 6 سال دی عمر دے اندر نبی اپݨی اماں توں جدا ہویا، نبی اپݨی اماں کوں قبر دے اندر سما تے آیا۔ 40 سال گزر ڳئے نا، 40 سال دا عرصہ گزر ڳیا ہے۔ آمنہ دا لال جیڑھے ویلے اوں مقام توں گزرے جتھے اماں دی قبر مبارک موجود ہے، آکھو پیغمبر دے قدم اڳاں نہیں ویندے، اماں دی مٹی والی قبر کوئی جپھی پاندی پئی نا، جیویں کوئی معصوم ٻچہ ماں دے ڳل لڳ تے روندے۔ کہیں آکھے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سالہا سال گزر ڳئے نا، کیا اڄ وی تہاکوں اتنا ماں یاد ہے؟ میرے نبی فرمایا، مینوں نہ اماں بھل سڳدی ہے، نہ اماں دا پیار۔ سبحان سبحان اللہ۔ ہائے، ٻولو یار۔ سبحان اللہ۔ ٻولو یار، اگر سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں غریب دا پتر ہاں، میں قرآن دے روٹیاں کھاوݨ والا، میں تیرے ٹکڑیاں تے پلݨ والا، میں تیرے ایمان دا پہرے دار ہاں۔ اللہ واسطے ماں نوں سرکاری اداریاں دے اندر جمع نہ کراویں۔ اللہ واسطے ماں کوں دھکے نہ ݙیویں۔ ماں ناراض ہے، آکھو کلمہ نصیب نہیں ہونا۔ بھاویں پیر پوری ہتھ پکڑے، آکھو ول وی کلمہ نصیب۔ بھاویں مفتی حبیب الرحمن درخواستی، مفتی اعظم پاکستان تیرے اتے سورت یاسین پڑھے، اللہ دی قسم، ماں غریب ہے، ماں کمزور ہے، ماں مٹی دے برتن بݨاوݨ والی ہے۔ آکھو ساری کائنات دے مولوی رل تے، ساری کائنات دے پیر رل تے، ساری کائنات دے ولی رل تے، آکھو نہ ماں دے دشمن کوں بچوا سڳدے، نہ اللہ دے عذاب کوں چھڑوا۔ اگر درد سینے چ ہووے تے آکھو سبحان اللہ۔ ہے پیر محمد بخش بڑا عجیب شاعر گزرے۔ کہیں تاں پچھے ماں یاد ہے، اکھاں چوں آنسو آ ڳئے، آہدے ماں مرے تے ماں پیو مکدے، اچھا پیو مرے گھر ویلا۔ اوئے شالا مرن نہ ویر کسے دے، تے اجڑ جدا میلا۔ بھائی بھائیاں دے درد ونڈاون، اتے بھائی بھائیاں دیاں ٻانہواں۔ بابل سر دا تاج محمد، اتے ماں آخر والو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ آخر والو، اگر ماواں راضی ہیں تے ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ قرآن توں پچھدے ہیں، ماں دے نال کیویں ٻولݨا چاہیدا ہے؟ ہائے ہائے، اللہ دا قرآن، آکھو جا، قرآن سننا چاہندے وے۔ مینوں سید عبدالکریم شاہ دا انداز۔ اللہ اکبر، فرمائے، بسم اللہ الرحمن الرحیم۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ سبحان اللہ۔ احسان کرے تے پیو ماں دے نال کریں۔ اللہ دی قسم کھا تے آہدا، جݙاں ماواں ٹر ویندن، ولا زمین بوجھل ہو ویندی ہے۔ جݙاں ماواں ٹر ویندن، ولا آسماناں توں مصیبت روکݨ والا کوئی نہیں ہوندا۔ آکھو، اے ماں دی دعا کوں معمولی نہ سمجھیں۔ میں قربان ہو ونڄاں۔ امام احمد بن حنبل رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ کون امام احمد بن حنبل؟ جیڑھا دین دی خاطر گھوڑے کوں ٹاس پیا کریندے۔ کون امام احمد بن حنبل؟ جیڑھا حدیث دا وی حافظ ہے، قرآن دا وی حافظ ہے، لیکن جوان سارا دیہاڑا قرآن دی تفسیر پڑھیندے، سارا دیہاڑا نبی دی حدیث پڑھیندے۔ رات دے ٹائم جوان آئے، اماں کوں نندر ہے۔ اللہ اکبر، وقت دا امام اماں دے قدماں دے بوسے ٻیٹھا گھندا ہے۔ ٻولو یار، سبحان اللہ، سبحان اللہ۔ میں دین پوریاں دا وی نوکر، میں درخواستیاں دا وی نوکر۔ آکھو ہر کہیں دیاں دعاواں بعد وچ پڄدن، آکھو بوڑھی ماں دی دعا پہلے پڄدی ہے۔ ٻولو، آکھو جا، آکھو جا، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اماں دے قدماں تے بوسہ ݙتے تے ماں دی اکھ مبارک کھل ڳئی ہے۔ او جیندے جیویں احمد آ خیر تے ہے، جیڑھے لباں دے نال قرآن دی تفسیر بیان کریندا ہے۔ ٻول یار۔ سبحان اللہ۔ جیڑھے لباں دے نال سوہݨے محمد دا فرمان مبارک بیان کریندا ہے۔ اے لب میرے لباں دے نال، میرے رخساراں دے نال، میرے پیراں دے اُتے۔ تے بوسے نہ ݙے، خیال کر۔ امام دے اکھاں چوں آنسو آ ڳئے، فرمایا، ماں، تیرے واسطے تاں قتل ہن، مگر میں سوہݨے محمد کریم دے فرمان کوں ݙیہدا ہاں۔ میرے نبی فرمائے، ماواں دے قدماں دے تلے خدا جنت رکھ چھوڑی۔ آکھو سبحان اللہ۔ ہاں یار، ہیں واسطے تے میرا پیر خواجہ فرید کوٹ مٹھݨ والا آہدے، کوئی بݨ ڳیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا، تے کوئی بھل ڳیا مقصد آوݨ دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ اتھے یار فرید ہر کوئی مسافر ہے، کوئی اڄ چلیا، کوئی کل چلیا۔ او نینگرا، او زمیندارا، رقبیاں تے ماݨ کرݨ والیا، فصلاں تے ماݨ کرݨ والیا، پیو ماں دے نال جیویں کریسیں، اللہ دی قسم، بھاویں اولاد کوں قرآن پڑھاویں، تیری اولاد وی تیرے نال اوویں کریسی۔ آکھو جنہاں ماواں دے قدماں دے بوسے کیتے نا، انہاں دی اولاد نے انہاں دے قدماں دے بوسے کیتے۔ ایں واسطے میرے محبوب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمایا، خیال کریے، تبلیغ تے ویندا پئیں، ماں کوں خدمت دی ضرورت ہے۔ تبلیغ چھوڑی، ماں دی خدمت نہ چھوڑی۔ جہاد تے ویندا پیا ای، ماں کوں خدمت دی ضرورت ہے۔ جہاد چھوڑ ݙیویں، اماں کوں کنڈ نہ کریں۔ تے معمولی ڳالھ تے ماں کوں کنڈ کر تے ویندا پیا ای۔ میں رب محمد دی قسم، میرا میرے اکابر دا عقیدہ، علامہ نسیم احمد صدیقی دا عقیدہ اے کہ آکھو جب تک ماں راضی نہیں تھئی، آکھو کلمہ نصیب نہیں تھیا۔ آکھو جݙاں ماں راضی تھی ڳئی ہے، ول کلمہ نصیب۔ سبحان اللہ، سبحان۔ اللہ اکبر، زندہ باد۔ اے کوئی نعرہ ہے، ہیں؟ ناراض نہ تھیسو، مسلماناں دا نعرہ ہی ہوندا ہے۔ جݙاں نعرہ لڳدا ہے، خیبر دا در اݙدا ہے۔ ہاں، ہاں۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ منو ساجی اگر۔ واہ، واہ، واہ۔ توجہ میرے والا، آکھو جا سبحان اللہ۔ جزاک اللہ۔ آکھو جا سبحان اللہ۔ سبحان اللہ۔ مینوں ڳالھ یاد آ ڳئی۔ ماواں دا کردار ہووے نا، پتر درخواستی بݨے۔ ٻولو تے میں کجھ سبحان اللہ، سبحان اللہ۔ 10 منٹ بعد تہاݙے نال ڳالھ کیا کریں نا، مینوں محبت رہو، آکھو جا سبحان اللہ۔ اللہ اکبر۔ توجہ۔ ساݙے بزرگ خطیب بزرگ قاری نذیر احمد شجاع آبادی رحمۃ اللہ تعالیٰ علیہ، او فرمیندے ہن، جݙاں ماں پردے دار ہئی، اللہ اکبر، پتر عطا اللہ شاہ بخاری ہئی۔ جݙاں ماں پردے دار ہئی، پتر خواجہ فرید بݨدا ہئی۔ جݙاں ماں مصلے والی ہئی، پتر خواجہ خدا بخش خیر پوری بݨدا ہئی۔ اور جݙاں ماں خاتون جنت ہئی، ول پتر حسن تے حسین بݨدا۔ آکھو جا سبحان اللہ۔ سبحان اللہ۔ رانا صاحب، اماں دے ایصال ثواب دی محفل ہے، تے میں نبی دی بیٹی دی وفات سݨاوݨا چاہنا۔ ہائے، جیویں استاد جی ہم فرمیندے ٻیٹھے ہن، سیب ابے کھادے، خوشبو اولاد چوں آندی۔ ٻولو یار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہر پیو رشوت کھاوے تاں اولاد دی بدبو آسی یا کائنا؟ ہݨ ناراض نہ تھیوو، ٻولو، چس دا ٻولو۔ ابے سیب کھادے، خوشبو آئی ہے؟ جلدی ٻولو یار، نبی دا فرمان سݨی۔ ابے جو جنت دا سیب کھادے، اولاد چ خوشبو، بیٹی چ وی، جلدی ٻولو، نواسیاں چ وی۔ سبحان اللہ۔ خوشبو چلدی رہ ڳئی ہے۔ میرا عقیدہ اڄ وی سجادے چوں محمد دی خوشبو آ۔ سبحان اللہ۔ ٻولو یار، ٻولو، سبحان اللہ۔ سارے خون بدبودار ہو سڳدے ہن، لیکن آمنہ دے لال دا خون مبارک۔ آہا، اچی آکھو سبحان اللہ۔ استاد سبق پڑھائے، صحابی رسول سامݨے ٻیٹھے، اللہ دے نبی نے حجامہ کروائے۔ ڄاݨدے ہو نا، ایڑی مبارک دے وچوں خون مبارک دے چند قطرات مبارک نکلے۔ صحابی رسول نے انہاں قطرات مبارک نوں پیالی دے اندر جمع فرمائے۔ رحمت والے نبی تشریف فرمائے۔ صحابی رسول آہدے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہݨ اے تاں ݙسو، آپ دے قدماں مبارک دے وچوں نکلݨ والے خون مبارک کوں میں کتھاں رکھاواں؟ میرے نبی فرمایا کہ محفوظ مقام تے رکھاں۔ اللہ اکبر، توجہ، توجہ، رحیم یار والیو، میں قربان ہو ونڄاں۔ رسول سائیں دا خون مبارک، سائیں دے خون مبارک دے چند قطرات مبارک پیالی دے اندر چاتی ودے۔ اللہ اکبر، مسجد دے اندر ڳیا ہے۔ دل نے آکھے خیال کر، خیال کر، نبی وی پاک ہے، نبی دا خون مبارک۔ خیال کر، خیال کر، میرا میرے اکابر دا عقیدہ اے ہے، تیری دستار نبی دا سر مبارک ہے، آکھو دستار وی پاک ہے، تے جیڑھا بستر مبارک یار دے قدماں دے اندر آیا، آکھو بستر مبارک وی پاک ہے۔ یار سݨ یار، محرم الحرام دا مہینہ ہے، ہر طبیعت، ہر مزاج دا بندہ موجود ہے۔ میرا میرے اکابر دا عقیدہ اے ہے، جنہاں کوں نبی چاتے آکھو او وی پاک ہن، تے جنہاں آمنہ دے لال کوں کندھیاں تے چاتے آکھو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سارے کہنا ٻولیسن، آکھو او ٻولیسن جنہاں دا عقیدہ ہے۔ آکھو جنہاں کوں نبی چاتے او وی پاک، تے جنہاں نبی کوں چاتے او وی، جنہاں کوں نبی لعاب پلاتے او وی پاک ہن، جنہاں کوں نبی لعاب لاتے آکھو او وی پاک ہن۔ آکھو جنہاں کوں نبی دھیری ݙتن او وی پاک ہن، جنہاں کنوں میرے نبی دھیری گھدن آکھو او وی پاک ہن۔ سبحان اللہ۔ میں پاک کیوں نہ آکھاں، آکھو بھیڄݨ والا وی پاک ہے، رشتے بݨاوݨ والا وی پاک ہے۔ آکھو سبحان اللہ۔ ہݨ تے میرے خان محمد قلندر آہدا ڳیا نا، اے محبوب کل سوہݨا ختم رسول، جتھوں لنگھدا ڳیا رنگ لیندا ڳیا۔ اے محبوب سوہݨا ختم رسول، جتھوں لنگھدا ڳیا رنگ لیندا ڳیا۔ سبحان اللہ۔ عبداللہ دا چن، اے دکھیاں دا سڄݨ، کیویں توحید نوں ورتیندا ڳیا۔ سبحان اللہ۔ لیندا ڳیا۔ کوئی آکھن محمد ݙسے جادوگر، کوئی آکھن اے سوہݨا ہے رحمت دا در۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ محمد ݙسے جادوگر، کوئی آکھن اے سوہݨا ہے رحمت دا در۔ جنہاں منیا گہتر، جنہاں منیا گہتر، ستے روضے اندر، کیویں صدیق اس دا بیدار۔ سبحان اللہ۔ اے بھاڳ جڳاوݨ والیا سئیاں، تے میݙے دل دی بھاڳ جڳا ݙے، دیدار دا اکھیاں تسیاں دی، میݙا مالک پیاس بجھا ݙے۔ جیندی شان اچ لکھدے پڑھدے زندگی گزری، تے اوندا روضہ پاک ݙکھا ݙے۔ سبحان اللہ۔ جیندے شہر دیاں توں قسماں چاندا ہے، اتھے ادب والیاں نوں دفنا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ 100 کلومیٹر گاݙی تے آپ چلائی ہے۔ تے جیڑھا انہاں دودھ the glass پلایا نا بھائی شفیق صاحب نے، میرا جگر اچ جان آ ڳئی۔ سبحان اللہ۔ میں قرآن سݨاوݨا چاہندا، اچی آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ ہر کہیں مرݨے، ٻولو۔ آکھو کہیں نہیں رہݨا۔ اڄ صدیق کہیں دے ایصال ثواب تے آیا ٻیٹھے، کل ہیندا تݙا وی وچھا پیا ہوسی۔ سبحان اللہ۔ اڄ ایم پی اے ہے، کل موت ہے، اڄ ایم این اے ہے، کل موت ہے۔ آکھو اڄ شیخ الحدیث ہے، کل موت ہے۔ یار کتھ ڳئے خلیفہ غلام محمد دین پوری؟ کتھ ڳئے مولانا میاں سراج احمد دین پوری؟ یارا کتھ ڳئے مولانا میاں زبیر احمد دین پوری؟ یار عبداللہ درخواستی کتھاں ہے؟ جیکوں عرب والے وی روندے کھڑے نا، جیکوں عجم والے وی روندے کھڑے نا۔ اللہ دی قسم حدیث جوان یاد کھڑا سݨیندے کہ تے شیخ الحدیث مولانا شفیق الرحمان درخواستی، توجہ میرے بارے، کہ اللہ والے نے فرمایا، کسے رہݨا نہیں، ہر کہیں مرݨا ہے، پر مرݨ مرݨ وچ فرق ہے۔ کوئی ݙبدے تردے پار ڳئے، ڳیا، پر ترݨ ترݨ وچ فرق ہے۔ ٻہوں عاشق عشق دی اڳ وچ سڑدے رہ ڳئے، تے پر سڑݨ سڑݨ وچ فرق ہے۔ سب پڑھن طاہر پر ہیٹھ تراندے، او اے تاں پڑھݨ پڑھݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حسینی بندہ ہݨ چپ کر رہسی، آ گویا سبحان اللہ۔ سبحان اللہ۔ نبی دی آل کوں منیندے ہتھ چا کے آکھے سبحان اللہ۔ سبحان اللہ۔ نبی دے اصحاب کوں منیندے ہتھ چا کے آکھے سبحان اللہ۔ مہربانی، توجہ میرے ول۔ ہر کہیں مرݨا۔ اللہ اکبر۔ ہک موت علی المرتضیٰ دے ویہڑے چ آئی اے۔ قربان ہو ونڄاں۔ میرے محبوب محمد عربی صلی اللہ علیہ وسلم دے وصال دے وقت نبی دی لخت جگر خاتون جنت سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمۃ الزہرا عائشہ رضی اللہ تعالی عنہا رووݨ لڳی ہے۔ میرے محبوب نے بیٹی کوں ایویں ہاں نال لا تے کن دے اندر ابے محمد ہک ڳالھ فرمائی ہے۔ نبی دی بیٹی مسکرا پئی ہے۔ ذرا آکھ چا سبحان اللہ۔ رانا صاحب ٹائم ہے پیا؟ مہربانی۔ آکھو چا سبحان اللہ۔ نبی دی بیٹی مسکرا پئی ہے۔ اللہ اکبر۔ بعد دے اندر نبی دی بیٹی توں نبی دی بیوی نے پچھے۔ او ٻولو یار۔ سبحان اللہ۔ بیٹی توں ماں پچھے۔ او ٻولو یار۔ سبحان اللہ۔ بیٹی توں پچھ ماں سڳدی ہے؟ سبحان اللہ۔ نہیں، مزہ نہیں آیا۔ سبحان اللہ۔ پچھ وی کوئی ٻئی پچھ سڳدی ہے؟ کہیں ٻئی کوں اجازت ہے؟ تھپڑ مار تے منہ ٻئے پاسے کر ݙے۔ توں کیا لڳدی ہے؟ ماں نوں حق ہے۔ ماں والے ٻولو۔ ماں نوں، بیٹی، جی، جی اماں۔ فرمایا، ابے تیرے کیا فرمایا؟ فرمایا، میرے ابے نے میکوں آکھے، رو نہ، توں جلدی میں محمد دے کول آوݨ والی ہیں۔ ہائے اچی آکھو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ قربان ہو ونڄاں۔ یارا ہک او بیٹی ہے جیکوں قرآن پڑھاوݨ صدیقی صاحب سکھاون۔ ہک او بیٹی ہے جیکوں قرآن دے پردے دا طریقہ حضرات درخواستی سکھاوے۔ ہک او بیٹی ہے جیکوں پردہ کرݨ آمنہ دا لال پیا سکھیندا ہے۔ آکھو جیکوں نبی پردہ سکھائے، اوندے قدم زمین تے اڳوں ٹردن، علی دے قدم پچھوں ٹردن۔ آکھو سبحان اللہ۔ جیکوں پردہ نبی سکھائے، آکھو آسمان دا سورج وی اوندے سر توں چادر لاہندی نہیں پیا ݙیہدا۔ اللہ دی قسم، جیکوں پردہ نبی سکھائے، اوندی آواز چار دیواری توں ٻاہر نہیں ویندی۔ جیکوں پردہ نبی سکھائے، او ساری ساری رات مصلے تے پڑھدی کھڑی ہے، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ اگر جیویں سکھیسیں او اونویں کریسی۔ ٻول میاں، اگر دھی کوں قرآن سکھیسیں قرآن پڑھسی آ، دھی کوں نماز سکھیسیں نماز پڑھسی آ۔ اللہ دی قسم، اے سید دے گھر دی بات ہے۔ علامہ سید عبدالکریم شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دی 7 سال دی بچی ابے دے سامݨے ٻیٹھی، ابا جان، کل مدرسے دے اندر تقریر تے تلاوت دا مقابلہ پیا ہوندے۔ میں سید دی ذات ہاں، میں سید دی بیٹی ہاں، میں چاہندی ہاں کل سید دی بیٹی دا قرآن ساریاں توں سوہݨا ہووے۔ میرے پیر عبدالکریم شاہ صاحب نال چا ملائے، فرمایا، آ بیٹی قرآن چا آ، میں اپݨے نانے محمد دی سنت کوں زندہ چا کراں۔ نبی اپݨی بیٹی کوں سامݨے ٻلہا تے جیویں قرآن پڑھیندا ہے، آکھو سید وی اپݨی بیٹی کوں بیٹا پڑھیندا ہے۔ میں دعا کرݨا چاہنا، آکھو چا سبحان اللہ۔ قربان ہو ونڄاں، پیر عبدالکریم شاہ دی بیٹی سامݨے ٻیٹھی ہے۔ حضرت شاہ جی مشق پئے کرویندن، ڄاݨدے ہو نا میرے ول۔ تاراں ترٹ ڳئے، ناراض نہ تھیسو۔ تاراں جوڑو، میں درد دل بیان کراں۔ آکھو چا، آکھو چا سبحان اللہ۔ میرے پیر عبدالکریم شاہ صاحب بیٹی کوں فرمایا، میری بیٹی پڑھ۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ جیڑھے ویلے سید انہاں آیات اتے پہنچیا ہے، آکھو سید دی روح پرواز کر ڳئی۔ آکھو سبحان اللہ۔ اللہ دی قسم، سید دی موت شراب خانے تے نہ آسی، سید دی موت زنا دے اڈے تے نہ آسی، سید دی موت شراب دی حالت وچ نہ آسی، سید دی موت آسی یا قرآن دی تلاوت دے اندر آسی یا نماز دی حالت۔ سبحان اللہ۔ ٻولو یار، ٻولو، ٻولو، آکھو جا، آکھو جا، سبحان اللہ۔ اے سید دی موت ہے، ایں واسطے رحیم یار والو، میں پورے ملک دے اندر آکھدا وداں، سید سجدے نال سجدے دے، تے بن سجدے سید سجدہ نہیں، بھاویں سارا زمانہ چھوڑ ونڄے، کدی سید قرآن کوں چھݙدا نہیں۔ اے اصلی سید دی ہک نشانی آ، تے کدی سید نماز توں بھڄدا نہیں آ، بھاویں شمر ہووے یارا سید دی چھاتی تے، کدی سید سجدے توں اٹھدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ میرے ول، ذوق ہے نا؟ نبی فرمائے، بیٹی مکدی نہ تھی، میں جنت ڄلدا پیاں، میری بیٹی سارے توں پہلے میرے نال ملاقات کرݨ والی توں ہے۔ ٻولو یار، ٻولو۔ آکھو جا سبحان اللہ۔ حضور دی بیٹی 6 مہینے ابے دا غم اتنا غالب ریہے۔ نبی دی بیٹی روٹی پکیندی ٻیٹھی ہے تاں ابے کوں روندی ٻیٹھی ہے۔ نبی دی بیٹی اڳواڑ دے اندر اگر جھاڑو ٻیٹھی پھریندی ہے تاں ابے محمد کوں ٻیٹھی روندی ہے۔ نبی دی بیٹی تلاوت کریندی ہے تاں ابا یاد ہے۔ میں ہک ڳالھ استاداں توں اجازت گھن جو ہے، استاداں دے علم دا سہارا گھن جو ہے، آکھݨا چاہنداں، ہک بیٹی او ہوندی ہے جیندا ابا ٹر ونڄے، ماں اوکوں اپݨا پیار وی ݙیندی ہے، نال ابے والا پیار وی ݙیندی ہے۔ میری ماں سیدہ فاطمہ او یتیم ہے کہ جیکوں اماں والا پیار وی آمنہ دے لال ݙتا ہے، ابے والا پیار وی آمنہ۔ ہائے، 6 مہینے بعد نبی دی بیٹی دی وقت آ ڳیا۔ موت برحق ہے، آکھو موت۔ جیڑھا نہ مرے او نہ ٻولے، جیں مرݨے او آکھے موت برحق ہے۔ اللہ اکبر۔ رات دا خواب ݙٹھس، اے آکھو نبی کوں ݙٹھس، ٻول۔ آکھو حضور نوں خواب دے اندر ݙیکھݨا وی برحق ہے۔ ٻولو، آکھو جا، آکھو جا، سبحان اللہ۔ سویر the time ہویا، نبی دی بیٹی روزہ رکھ تے اپݨے سارے کاروبار سمٹیندی پئی ہے۔ سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ٻاہروں آندن، مسجد نبوی توں نماز پڑھ تے اپݨے دروازے تے آندن، ݙیکھدن نبی دی بیٹی ایویں چار کماں کوں ایویں جلدی دے نال پئی کریندی ہے۔ حضور سئیں دے داماد، مومناں دے ولی، مومناں دے پیر، سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے، فرمایا، خاتون جنت خیر تے ڳیا، اتنا سارے کم جلدی دے نال پئی کریندی ہے۔ نبی دی بیٹی دے اکھاں مبارک دے وچوں آنسو آ ڳئے۔ فرمایا، علی المرتضیٰ، مینوں لڳدے اڄ میری زندگی دے آخری لمحات پئے چلدن۔ فرمایا، میری حیا والی رفیقہ حیات، تیکوں کیویں پتہ ہے؟ موت دا پتہ تاں کہیں کوں کائنی، کیڑھی جگہ تے کیڑھے ویلے آ ویسی آ۔ لیکن نبی دی بیٹی جواب ݙیندی ہے، فرمایا، رات میں اپݨے ابے محمد دی زیارت کیتی ہے، میں ݙٹھا ہے کہ میں ہونٹ پیاسے گھن تے ڳئی ہاں، میرا ابا محمد میکوں حوض کوثر پیا پلیندے، مینوں سمجھ آ ڳئی ہے، میرا اڄ آخری ݙیہاڑا ہے۔ لیکن سݨو، سݨو، میرے معاشرے دے لوگو سݨو، او دھیاں تے بھیݨیں دے رشتے کرݨ والے سݨو، نبی دی بیٹی سیدنا علی المرتضیٰ کوں چارپائی تے ٻلہا تے انہیں قدماں دے وچ ٻہہ تے آہدی، علی المرتضیٰ، میکوں او ݙیہاڑا یاد ہے جݙاں تیرے تے میرے درمیان چھوٹی جئی تلخ کلامی تھئی ہئی۔ تساں مسجد نبوی دے صحن دے اندر ستے پئے ہاوے، ابا محمد کریم تہاکوں گھن تے آیا ہے، میکوں ڈانٹ کیتا ونڄ۔ فرمایا، فاطمہ خیال کر، متاں مار بھی کرے کہ میں محمد دی بیٹی ہاں، متاں مار بھی کرے کہ میں خاتون جنت ہاں، متاں مار بھی کرے میں حسن حسین دی اماں، متاں مار بھی کرے کہ میں ساری ساری رات دے اندر ہک رکعت دے اندر پورا قرآن تلاوت کریندی ہاں۔ میری بیٹی، تیرے اعمال اپݨی جگہ، تیرا کردار اپݨی جگہ، تیرے پردے تے غیرت اپݨی جگہ، تیری شرافت، صداقت تے حیا اپݨی جگہ۔ لیکن میں محمد دا اعلان وی سݨ گھدا۔ اگر تیرے اتے علی المرتضیٰ ناراض ہے، اس حالت دے اندر موت آ ڳئی، میں محمد کریم تیرا جنازہ۔ اللہ اکبر۔ آخری ڳالھ۔ اے میرے نبی فرمایا، میں تیرا جنازہ، بولو یار، نہیں میں بلیندے۔ اگر تیرے اتے تیرا خاوند ناراض ہویا، میں نبی تیرا جنازہ کینا پڑھیساں۔ علی، اگر نبی دی بیٹی توں کوئی خطا تھئی ہووے تاں معاف چا کر۔ اگر کوئی دل آزاری تھئی ہووے تاں معاف چا کر۔ حضرت علی دے اکھاں چوں آنسو ہن۔ فرمایا، جیندی تربیت نبی کرے، مزہ نہیں آیا؟ جیندی تربیت نبی کرے، او بھلا کہیں دا دل ݙکھا سڳدی ہے؟ او بولو یار، ناراض نہ تھیویں۔ آکھسیں مولوی ڳالھ کر ڳئے۔ جیندی تربیت نبی کرے، اگر او فاطمہ کہیں دا دل نہیں ݙکھا سڳدی، تے جیڑھے صدیق دی تربیت نبی کرے، او وی کہیں دا دل، بول چا، بول چا، بتائیو، ٻولݨ کم آ ونڄے، او وی کہیں دا دل ݙکھا۔ بس جیندی تربیت نبی کیتی ہے، او کہیں دا حق کھا سڳدا؟ جیندی تربیت نبی کیتی ہے، او کہیں دا دل ݙکھا سڳدا؟ نہیں ݙکھا سڳدا۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ جو کجھ آکھے سݨے سݨائے، میں اپݨے اساتذہ دے علم دا سہارا گھن تے ہک طالب علم دی حیثیت دے نال جسارت کیتی ہے۔ اللہ میری حاضری قبول چا فرماوے۔ اللہ اس اماں دی قبر کوں جنت دا باغ چا بݨاوے۔ راضی ٻیٹھے ہو، ناراض ٻیٹھے ہو؟ دل ݙکھیا تاں نہیں؟ استادیں جو کھاوݨا سکھایا ہی نہیں، استادیں ملاوݨ سکھائے، جوڑݨ سکھائے۔ استاداں دی خدمت دے اندر پیش کر ݙتے چند شعر۔ اے ٻڈھڑا نبی دا نعت خواں چا پڑھسی اہل بیت دی شان دے اتے۔ ول انشاءاللہ تہاݙے ضلع رحیم یار خان دی محبوب آواز، مخدوم آواز، میری محسن آواز، برادرم بھائی حافظ سلیم مہر صاحب دامت برکاتہم العالیہ نے کلام پڑھݨے۔ تے آخر دے وچ، آخر دے اندر اس لاوارث توں قرآن سݨݨے۔ لاوارثیں دا قرآن وارث ہے۔ آکھو لاوارثیں دا قرآن، آکھو لاوارثیں دا قرآن وارث ہے۔ قرآن جو وارث بݨے، آواز اڄ جوان ݙو آیتاں پڑھدے سانوں قاری عبدالباسط دی یاد آ ویندی ہے۔ محبت کریسو، اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ درود شریف پڑھ لو، حضور صلی اللہ علیہ وسلم۔ اے بن کربل دیرا لایا، اے بن کربل دیرا لایا، بن کربل دیرا لایا، بن کربل دیرا لایا، پڑھ پاک قرآن سݨایا، پڑھ پاک قرآن سݨایا۔ آکھو واہ حسین، آکھو واہ حسین، آکھو واہ حسین، آکھو واہ حسین۔ بن کربل دیرا لایا، بن کربل دیرا لایا، پڑھ پاک قرآن سݨایا۔ آکھو واہ حسین، آکھو واہ حسین۔ او کون جوان، او وچ ٻیٹھا پڑھدا۔